فداك أبي وأمي يا رسول الله، فداك روحي ودمي يا حبيب الله، فداك أبي وأمي يا رسول الله، السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهديه الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا وقدوتنا محمدًا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، تأملات قرآنية يميلهم برنامج بقوتي يتبقى أتشوي هلاتشو كل زارين إن تلمدوا كسورة البقرة يتوسنوا عن تسوشين زاريم كأن أنت جارنا يعلم ما أنه من أجرين يدرس البتنا ها؟ سلسة سمن؟ سلسة؟ سلسة سبع نعم زاري عند أمي جرم تاريخ نوم النايو. سبحان الله، يه تاريخ يسول جوش لجنزب من يحل بقوت اندالاتشو يمياساي. الله سبحانه وتعالى دقمو سواج سلقو عبقو النسو سلتمنيوت سلفلقوت اندما اقنيوت بقلت ياساي يبتن تاريك نوم النايو. يه تاريك عند هابتام سوية نبه، يه هابتام سوية لجال ولدب ميست يلون وراشو يوندم مولج بيتشا نبر يوندم مولج يهن جنزب انديت هارجين وما قين يوغلو بات امي قوات قوات والجيزي ماسب يالباتشو يزي جنزب قداي ودن يا سفر على القبا قل ازياد سفروا يا أنت المالك أيوة كبابي جن ناقران سويت بقى أمشي قابو من يا رجال بتلا يزندرو من يتبالنو قال لو تولد وين قال لو تتجانو هبتام كاجينو هبتام أجينو راسات شو هبتام كونو سيء قال هو نوس من يا رجالو كهبتام يقبل عند عندك زي جن هبتام ميالهون ሀብታምን ማግባት ያልቻሉ ምን ያደርጋሉ? የሰው ይመኛሉ። አጎቱ ሀብታም ነው፣ ወራሹ እሱ ነው። ያ ረቢ ልጅ የሚባል ዘሩን ቁረጠው እያሉት ነው። ያ ረቢ አድርቀው እያሉ ነው። የለም ግን ቢያየው ሰውዬው አይሞትም። ጧት ዱአ አሞኛል ይላል ሲል በፍጹም ጤነኛ ነው። አሁንም ሲያይ ከዛ ጓደኞቹ ጋራ ቃል ይገባል ይበደራል። አይዟችሁ ትንሽ ነው የቀረን ይላል። ምን ልንዝናናበት? የዚህን ሀብታም ሰውዬ ገንዘብ እንዴት ወራሹ እኔ ነኛ። ሰውዬው ያው እንግዲህ አጎንብሶ እየሄደ ነው አይታችኋል። ሰውዬው ቢያጎንብስ ቢነሳ አለ። ከዕለታት አንድ ቀን በጣም ተናደደ። ምንድነው የሰውዬው የሚሰራው ያለ ጊዜው የሚኖር አለ እና ለምን ዲማጋላ ተኸለስ ነው أها سو يجدل سو دمو يكسس على سو يجدل سو إن قال لي ورس لي جدل ميشيلان كذا من عرق سو يوم زيد زيدة ين زيد من الله شيطان يهون علينا الجرم مجدل ومجدل على البحر جن قال له بر سبر زي كلام يكتبه كوي نقول بنا أساس روان قال لك انت شك ما وسدي هون وسوى تشاكا ما في مطال له
እዚያ ሙቶ ይገኛል ይሄ ሰው የማን ገደለው ተብሎ ግርግር ይፈጠራል እዚያው እነሱ ይጨቃጨቃሉ አለ በጣም ጥሩ ነው አለ አደባ ለሊት ልጅ መስሎ ገባና ማናገር ጀመረ ሰውየው እንደተለመደው የወንድም የልጅ ነውና ብሎ ያወራዋል ደገዝገዝ ሲል መሸት ሲል ጨርቅ ጠምጠም አርጎ አፉን አፍኖ ገደለው ገሎ እንዳለው ሸይጣን ንግሮት የተሸክሞ ያንዘላዘለ ይዞ ሆዶ የሆኑ መንደሮች ላይ ጣለው ጧት እዚያ አካባቢ ያለ ሰው የሆነ ሬሳ አገኝ ይሄ ሬሳ ማን ነው አሉ ይህን ሬሳ ማውጣት አለብን አሉ ተንቀሳቀሱ ሬሳ አውጣጭ ተሰበሰበ ገላችሁ አለ ረኛል ገደልን አረ በፍጹም ገላችሁ የሚቀጥለው መጨረሻው አካባቢ ላይ ታሪኩ ጭሶው ላይ 71ኛ አንቀጽ መሰለኝ ይሄንን ታሪክ 72 ነው 71 ወይ ቀተልቱም ነፍሰ ፈዳራቱ فيها ዚውዚው ቀጥላችሁ ዚቹ ከሶስ ካራት አያት በኋላ ወይ ቀተልቱም ነፍሰ ፈዳራቱ فيها والله مخرج ما كنتم تكتمون ወይ ቀተልቱም ነፍሰ ነፍስ የገደላችሁበት ጊዜ አስታውሱ ነፍስ ገላችሁ ምን አረጋችሁ فدارتم فيها بزياج نفس ارس براساتكم تغفافاتكم اني ادلهم اني ادلهم اسو نو اسو نو غلي ليون يشلال غلي ليون يشلال تبابالاتكم يلا والله مخرج ما كنتم تكتمون انت يدبقاتكم الله غير يفا ليعطاباتكم بل يتامر ليعطاباتكم وسنوال كذا كركر تنسى ልጁ አጎቴን ገለውብኝ ይያለ ቁልጭ ቁልጭ ይያለ ነው ውስጡ ደስ ይያለው ማለት ከዚያ መጣ ሙሳ አሉ በዘመኑ የዘመኑ ነብይ ሙሳ ናቸው ሙሳ እንግዲህ ለሁሉ መፍትሄ ለኝ ይልል ታዲያ ለዚህ መፍትሄ ለምን አይሆንም አንተ ይቀው አንተ ይቀው በቃ ተንደርድረው መጡና ሙሳ አንተ ያላህ ነብይ ነህ ትልል አው ሁሉ ነገር እኔ ጋር መፍትሄ አለ ትልል አው በቃ አንድ መፍትሄ ፈልግልኝ ምን የሆነ ሰው ያ መንደራችን ሙቶ ተገኘ ገዳዩ ጠፋ እኛ አልገደልንም ግን ገደላችሁ ብለው ዘመዶቹ ይው ያታስቸገሩና ያሉት ገዳዩን ማውጣት ፈለግንና መፍትሄ አምጣ ያ ረቢ ያ ረቢ ያ ረቢ ያ ረቢ እዚህ ሰው የገዳይ መፍትሄ አምጣልኝ ያ አላህ ሙሳ የሰው ችግር ቀድሞ ነው የሚያውቁ ሱብሃንአላህ ስለ ሙሳ ተናንተና ሸክ አህመድ አልዓሪፊ አንድ ታሪክ አንስቶ የተናገረው ነገር ሳስበው በጣም የሚገርም ታሪክ ነበር ይናገረው ነበር ሙሳ ከልጅነታቸው ጀምሮ የሰው ጉዳይ ከራሳቸው በላይ ነበር የሚያስቡታል የሳቸው ጉዳይ ሳያስጨንቃቸው የነዚያ የሹዓይብ ልጆችም እየተባለ የሚነገርላቸው ታሪክ በኋላ አንዷ ሚስታቸው የሆነችው ምንም በማያገባቸው ከዛ በፊት ግብጽ ላይ ሲጣላ ግን ተውለት ነው ከላከላቸው ሁለተኛ ቀንም ይጣሉ ሙሳ የሰው ጉዳይ በጣም የሚያሳስባቸው ሼክ ግን ካነሳው ታሪክ ደስ የሚል ነገር በጣም ሱብሃንአላህ ሙሳ ለዚህ উম্মা የዋሉት ሁለታና ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አምሳ ሰው ጅበው ሊመጡ ሲሉ አና ቆይ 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 ተመለስና ጌታ ጋር ብትከራከር ይሻላል እንዴት ይችላል እነዚህ ይሄን ጉዳይ አይደለም አይመለከተኝም አይሉ ነበር ሙሳ እንዴት ይላሉ አንዴ ሙሳ ተጀገሩ ያ ረቢ ባክ መፍቲ አንታ ያ አላህ እነዚህ ጃይሎች እስበራሳቸው ሊፋጁ ነው ብለው አላህን ሲለምኑ ምን ችግር አለው ምርሁም አን ይዝበሁ በቀራ ላም ይረዱና መፍቲ ይመጣል አላቸው እሳቸው እንዴት አርደው አርደው ላምት ስትታረድ ምን ይሆናል ምን አመላላሉ አላህ ያላቸው ብቻ ነው ተገብሩት ጠሯቸውና ኢነላህ ያምሩኩም አን ተዝበሁ በቀራ ላም ይረዱ ይላችኋል አላህ አሉ በእስራኤል ይለቀላሉ ገና ሳይሟገቱ ወጭ ይለቃሉ ወይ قال موسى لقوم موسى لهزوت ያለበትን ቀን አስታውስ ان الله الله يأمركم ان تذبحوا بقره مفتيه ولموتوا سويه ያውጣጭ ይለ ወነታው ላይ ለመدرس ከፈልጋችሁ الله لا من تتربي ያዛችኋል قالوا اتتخذنا هزول ታውቃለ سنን ዝም ብለ ተቀልድ ብላለ እኛ ስለተቸገረ በእኛ ላይ ተቀልዳለ ሰርግ የጠራንህ ድግስ የጠራንህ መሰለህ አትተخذنا هزوا አይ قال اعوذ بالله ان اكون من الجاهلين ቁም ነገር ተጠይቆ ከአላህ ጋር የተያዘ ነገር ተጠይቆ የሚቀልድ جاهል ነው እኔ ከጃሂሎች ከመሆን አላህ ይጠብቀኝ جاهል አይደለሁም በጃዙ
تقوم قرقم يا رباجو من لما رن تواتا نو الله عززون امين لو بقبل تواتا نو بقني تنيا تبل ست ست سنه سينجر بقني متنيا عباده بقري متنيا سنه لبت بقني بلا ستبال بقرا بلا اسمنا لبت بلو مقلل نو جهل عينكم مفتيهو لما رن نو بلواتوان جاهل الهون منين سيلواتو جاهل كمون الله يطبقك كجاهلوتما الهون سيلو انغدياوما من اينت لام نو متلن قالوا ادع لنا ربك يبين لنا ما هي من اينت لام مالتو من دنا من لام سيبال لام ردو زنبلو لام علد يا رغزج يا رغزج اروجيت ديدر يسبات يكسان من دنا متلن نج تقور الله اش الله ما في يطانو يقول موسى الله لا تعال قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر لا منا يا رجت يا لدلت ولا جدر يا الهنج عوان بين ذلك بزينا بزي ما أكل يالج أي باس هذا فافعلوا ما تؤمرون إن شاء الله تعال كذبوا على أتياك إن تقربوا يتعززان جوتن سروا على تعال كنت لو يتكبروا سيفلقوا هنا الجبارين قالوا قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها هون ايش يدميو على نجر نجرنا دمو ملكواس انديت يالنو بوالا اردن لاماچن كبلاش بوالا تشاينت لامن ادلچن بتلن مليون نو قال موسى قال انه الله يقول الى تشال انها بقره صفراء فاقع لونها تسر الناظرين يا راقو هدي صفراء مالت اصفر هي بيجا مالت هذا يكبت الملك كو بيجا يلو كن بتام هي طقرتنا نطاتو عبرو سياز بتام يلملمج كبت ستون بيجا بيجا يمسلال انتو ساو لبلبو سونتو سيتاي قدوا رقالج فاجع لونها ملكوا بتام يميامر تسر الناظرين تملكاتون يمياسو سبحان الله عندان هي كرمتو ندغبا يالو كبتو سيملسو ሰውነታቸው ሲያገግም ጸጉራቸው አንድ አይነት መልክ ሲሆን ከብቶቹ እንዴት እንደሚያዩ አይታችሁ ከሆነ በጣም ነው የሚያምሩት እይታዋሱ ቆዳቸው ያምራል فاقع لونها تسر الناظرين الله هذاس قالوا ادع لنا ربك يبين لنا ما هي አረኛሁን ማልገባንም ጌታ ጠይቅልኝ እንገረ ان البقره تشابه علينا وان ان شاء الله لمهتدون አሁን ሰልችቶናል ከብቶች ተመሳሰሉብን ይችን ስን ይችን ማለት ነው ይችናት አረ ይቻልነች ይያልነ ያለ ነው እንደው እንደው ግለት ለት ታርጎ ይንገረል ባክህ አሁን እየቀለልን አይመስልን እንደው አላህ ፈቃዱ ከሆነ ልንፈጽም ተዘጋጅተናል አሉ አንዲት ብቻ ነው እሺ قال انه يقول انها بقره لا ذلول تثير الارض ولا تسقي الحرث مسلمه لا شيه فيها الله لك تهال لا منات لا ذلول تثير الارض مدرن يمت متقفر يتواردتش አይደለችም ለርሻ የዋለች አይደለችም ولا تسقي الحر اكلت يمتاطጣም አይደለችም ያትክልت ማጠጫ ውሃ ቃ ይዛ የምትቀሳቀስ አይደለችም مسلمه ጤና የሆነች لا شيء فيها الا لا شيء فيها من ما ينت هنا የሚባል ملكት የለለባ فاقعنا صفرانا من مهابا ليلا ملك يلم هي شيء عماله بتقروتش ماكل يهونج نج نج مولو سونت باللبت يهونج قي وي تقور ميونا لال اسو مال اندزي هيلل يلبات مولونا قالوا والو الان اهون جئت بالحق جئت بالحق اونت زهمتا قالواچو اسكاونس እኛ ገባል ለማለት ነው አያውቁበትም እናን አንዳንድ ሰው እንደው ሲረዳም እኮ ማያውቁበት ሰው አለ አመሰግናለሁ ከማለት አሁን ነው ጥሩ የተናገርከው ነገር ይባላል በተለይ ነብይ በተለይ ከሰማይ መጣም ይባል ማለት الان جئت بالحق طيب كذاس فذبحوها عرضوها على يتاك انتوا وما كانوا يفعلون
ليادرغوات ايقربو منبره القربو منبره ازي من يلالو علماوت فبحثوها فلقواتنا بفلتو ما لغنيالج اسكمچ درس واغاوا توددي تغنيچ عندنا ين متاموالا نات يالوات كذا سي فلقو وريو تسمى تسبطون منامن سويو بطام سنتراو سينوت اتشطم عرباك لمنامن فلقن اني عالشطم ما داري على عندي بغدنا لمدايت فلقات لمن لا استر مدايت اتفلقو فلقو على بطام يت ني طلوات يلو سنتنو عربا دايل من قرطكم عربا كچو بيلمن بيلمن كذا بالا مزال فلقات هبت كلالا ايش بقدوا مول ورق اركو من البات موكرالو بقدوا مول ايش زين بلو كو قدام بلو فلقوات بيون نورو يا 10 بر كبت اروجي كبت عطتو عندو يلاقبو نبر اها አሰቡ እንደምን አርቃ ይሄን ፈርተን ከተውንም አልትጋነቱ ስትሆኑ ሊለነው ሰው ስለዚህ በሷ ቆዳ ሙሉ የሚሆን ወርቅ ፈልገው ገዟትና አረዷል ከዚያ ስታርዳ ምን ሆነ ወይ قتلتم نفسا فدارتم فيها نفس قلاتكم بتفككراتكم بتجيزنا والله مخرج الدراء مالك اني ادلهم اني ادلهم مغفطاتر ነው እንደዚያ በል እኔ አታምጣብኝ والله مخرج ما كنتم تكتمون እናንተ የደበቃችሁትን አላህ ሙልጫርጎ ሚስጥሩን ዘርዝሮ ሊያወጣባችሁ ይያነ فقلنا علنال اضربوا ريساውን ምቱት ነፍስ ነው ቀድም ነፍስ ነው ነበር አሁን ደሞ እንደ رجل باعتباره انه رجل اضربوا ببعضها كلاميتو ስጋ ባንዱ ምቱት አለ አንስተው ጧስ ያደርጉት በድጋለ قتلني هذا لا ይወንድም ልጅ እኮ ነው አጫውታለሁ ብሎ ገብቶ አፍኖ የገደለኝ አላጨውና መልሶ ለጣለ كذلك يحيي الله الموتى لك እንደዚ በዚ መልኩ الله سبحانه وتعالى የሞቱትን ሰዎች ህይወት ዘርቶ ማዳን ይችላል ويريكم اياته تامر بيفا يسيئتوال لعلكم تعقلون امرواچو يسرازن تاسبوزن تمرامروزن ይላል الله የተከበራችሁ የፕሮግራሙ ተከታታዮች ባለፈው ትምህርታችን ታሙላት ቁርአንያ በሚለው ርዕሳችን ላይ ያየነው ትምህርት ከሱረቱል በቀራ የላሟን ታሪክ ነበር። የላሟ ታሪክ መነሻው አንድ ሰው ሙቶ ነው ለን ነበር። ምን አይነት ሰው? ሀፍታም ወላዳ? ሀፍታም ለምን ምክንያት ተገደለ? በገንዘብ ገዳዩ ጠላቶቹ ነበሩ የወንድሙ ልጅ ገዳዩ የወንድሙ ልጅ ነበር ምስክር አልነበረው ለምን የወንድሙ ልጅ እንደ ዘንድሮ ባሻራ በመናምን ለምን አልወጣ ዘንድሮ የኛልኮ ግርግር የለም እዛ ሰፈር ያለው ሰው በሙሉ አሻራ ተተሰጠ ሬሳው አሻራ ከተነሳ ወዲያውኑ ብቅ ነው የሚለው እዛ ሳር ፈሰፈሰው ሲታገለው አብሮ ስሉ ይነሳል ግን አላህ Subhanahu Wa Ta'ala በዚያ ጊዜ በነበረውም ቢሆን ሰዎችን ሁኔታውን ሊያወጣ ሲፈልግ እንዴት እንደሚያወጣ አይተናል ስለዚህ የዚች የላም ታሪክ ምን ያስተምር ይችላል ብላችሁ ታስባላችሁ ምን ያስተምራል ከሚያስተምራቸው ብዙ ቁም ነገሮች አሉ የሚያስተምራቸው ምን ሊያስተምር ይችላል ሰዎች ለገንዘብ ከጓጉ በጣም ከመጠን በላይ ከወደዱ ከመጠን በላይ የሆነ ስተት ውስጥ ሊገቡ እንደሚችሉ በይፋ አሳይቶናል እንግዲህ ሰው ባለፋበት ባልሰራበት ገንዘብ ወራሽ ለመሆን እስከ መግደል ድረስ መድረስ ምን ያህል ከፍተኛ ወንጀል እንደሆነ ለሁሉም ግልጽ ይመስለኛል የሚገርማችሁ ሰዎች ገንዘብ በጣም ሲወዱ ሌላ ባህሪ አብሯቸው ይመጣል ምንም ይባል ሐሰድ ሐሰድ ምቀኝነት የሰውዬ እንዳይኖር ተመቀኘው እኮ ያ ስለጓጓ በቃ ስለዚህ ገንዘብ መውደድ ጥቅም ማሳደድ ምን ያህል ሊጎዳ እንደሚችልና ለብዙ ወንጀሎች ሊያሰሩ እንደሚችል አሁንም ባለንበት ገንዘብ የሚወዱ ሰዎች ፍትህ ያዛባሉ ገንዘብ የሚወዱ ሰዎች
ሰዎችን ያላግባብ ይገላሉ ያስራሉ ይቀማሉ ያሰቃያሉ ንጹሁን ሰው ገንዘብ ሰጥተው ሰዎች ያሳስቡታል ያስገድሉታል አረ እነዚያ ገዳዮች ምንድነው አላማቸው ሲባል ገንዘብ ሰጥተው ነው እኮ ሊሉ ማለት ስለዚህ ገንዘብ የሚወድ ሰው ለምንም የማይታመን عمر بن الخطاب رضي الله تعالى عنه عند سو لعند سو مسكن يهون عطاقباتشو متو تاوقوا عندهين سو يالو او بغنزل تقنى يتاكشو تاك اللاتشو لا لا كمان عبره من قد وطتاك اللا الو وطا تاريا من تاكوا عندهين بلا مسجد يوسي وطاسي قباس الايهو اوقوا عندهم لتمسك الروم سواتش مفتنوت بغنزل نو بتعمت لالك سواتش من اللاتشو ترو سواتش من اللاتشو غنزل لا يتنشرات تدو بزوناتشو الله سبحانه وتعالى يفلقوا النجر بفلقوا ملكو مفتيه اليامت عند ميجين مردات يسفلقا استبانو يموت سو تاريك اونة اللماغنين كبت ستاردنا بس قو تمتو تنستو ينا قرال بلو ما نقمتا الله سيفلقين بفلقوا ملكو اونة اليامت عند ميجين لنا زارم بيون يتدبقوا اونة وج الله يعلك لما كراكر بما ياسجن يدبقوا ينبروا وشيتن يستبابروا ينبروا عقالا انقتهاتشون بما ياسدفا ملكو يفعل يا وطعي جلا الله كانوا يدرس بربايا بني إسرائيلوج إياك أتشون لموسى ما أقرباتشون بنبي أتشون لا ينبراتشون منت انكاران لنبرا يا ملكتان بيهون امقن ክፉነታቸው ደግሞ የታዘዙትን ተሩ አይቀበሉ طيب ከታሪኩ እንደምንረዳ ጥያቄውን ቀጥለው ቢሆን ኑሮ ሊቀጥል እንደሚችል ነበር አልገባንም ካሉ አሁንም ሌላ ደግሞ መግለጫ ይሰጣቸዋል አሁንም ሌላ መግለጫ እየሰጠ ይባክኑ ነበር ምንድነው ታዲያ ያዳናቸው ان شاء الله هل النسو وإنا ان شاء الله لا مهتدون يهنن انجلي نقران انجي بازي قزيان لنفس مو تزقاي تنان يه ان شاء الله بركان ولا تقولن لشيء اني فاعل ذلك غدا إلا ان يشاء الله نقه النقر عدر قال له ستن الله كاشاء الله كاله بله አጥራህ እንጂ እንደዙም ብለ አደርጋለሁ ማን ይከለክለኛል ነገርኳ ይሆናል ይሆናል ይያለው ሁዳ ይባል ኢንሻአላህ በል እነዚህዎችም ኢንሻአላህ ሲሉ መልሱ አረጋቸውና መፍትሄ መጣ ግን ጥያቄ ሲያበዙ ነገሮቹ ከበዱባቸው አንዳንድ ጊዜ ጥያቄ አታብዙ ብለዋል ነብይ አለይሂ ሰላቱ ወሰለም ሲያከብ ሲያጠነክሩ አላህ አጠነከረባቸው ሙተመነሳትን በይፋ አሳያቸው በኒ እስራኤሎች ይሄንን ታሪክ እውነተኝነቱን ያረጋገጠ ሰው ሁሉ ሙተመነሳት ሊከብደው እንደማይገባ በግልጽ አስተምሮናል አላህ ምን አለ كذلك الله كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون ምን ፕሮሰስ ፈጀንገሩ ይስ ላም ታረደች ስጋውን ብድግ አርጎ መታረጉት ብድግ ብሎ ተናገረ ያደለ በዚያው የሰው የለማዳን ሩህና ተለያየተ ነበር ሩህና አካልን ለማገናኘት አንድ ቀን ፈጀ ሳምንት ወር አመት ላይ ደቂቃ ማል ፈጀ ሲመጣ ብልጋለ ገዳይ ይሄ እኮ ነው ብሎ ሞተ አላህ Subhanahu Wa Ta'ala በዚህ አባባል በዚህ አስተምሮት በዚህ ታሪክ ማስተማር የፈለገው ትልቁ የፈለኩትን ነገር በፈለኩት መልኩ መፍትሄ የምሰጥ መሆኔ ነው ወቁ ሁለተኛ የሞተን አካል ማስነሳት የማያስቸግረኝ መሆኑን ተረዱልኝ የሞተን ነገር መቀስቀስ ልክ እንደዚህ ነው እኮ ያሳየዋችሁ ነው የሚለው ثم قست قلوبكم من بعد ذلك ይሄን ታሪክ ካሳየዋችሁ በኋላ እንደው ከየት ገብተን እናመጣዋለን መፍትሄውን ብላችሁ
تشكراتو كان بين البربتن مفتيك ستواتو بالا ثم قست قلوبكم من بعد ذلك فجاب على لبناتو درك على كوالت فهي كالحجارة أو أشد كسوة عند دينغا هونج دركتوا أنا كدينغا ملاسة شونج لمن كدينغا يمينس يسول جلب أو وإن من الحجارة لما يتفجر منه الأنهار دينغا وشكو كوستاتشو يجيرت ونزوت يمي فالكوباتشو دينغا وشالو أيتاتشو هار منتوت كيدنم يوضوت كدينغا وش مكاكر إن منها لما يشقق فيخرج منه الماء رأسه دموا لنت أدنقاو تسنتقوا بدنقاو سنتك معاكل وهو يمي فالكم معلا اليوم بدنقاونا بدنقاو مكاكل يمي وطاو قال اللهم نزوه وهم يبالو دنقاو تسنتقوا دنقاو بورقورو يمي وطاو نزونا مخلات ما فراتا قويل لما دنقاينو وإن منها لما يهبط من خشية الله كدنقاو مكاكل الله أنفرتو كان لبت بوتا يمي قلب عبد ودتاك يمي ورد على إننا تقن إننا تلبونا قد أن دم يمي سما يلم ثم قست قلوبكم من بعد ذلك وما الله بغافل عما تعملون الله أنت متربوت أن دم يمي زنقا وعين سلاتو الله سبحانه وتعالى እንደዚህ ያሉ ልቦናዎች ያሏችሁ ሆናችሁ ይያለ እንዴት ከናንተ ሂዳያ ተስፋ ይደረጋል ለማለት ነው በሌላ አያ ብሎና ምን ብሎና አላህ አለም ይእኒ ለልዚና አመኑ አንተخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ለነዚህ ያላመኑ ሰዎች ቀልባቸው ለማ ዝቅ ለማለትና ለመተናነስ ልቦናቸው ለትረጥ አልደረሰም እንደ ጊዜው ولا يكون لانዳ ይሆኑ كالذين أوتوا الكتاب من قبل كالنسبة فيت مسعف ستتسطعتشو عندنا برسوش العالمون فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون لباتشو دركو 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 ما ترشان دلنجا يوانا كزعم يبلت هنا بزوتو عمس عنا هنو أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم الناس الذي كوكسوا على الله سبحانه وتعالى إن يندم ومن علم أفتطمعون تصفات هذا قال لكم أن يؤمنوا لكم لأن أنت يمنوا لكم نسلوا تصفات لكم إنما أيهدوك يموسى سوات يموسى مرار تكتلنا ليميلوا سوات يميامنوا مسلاته وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونهم بعد ما عقلوه وهم يعلمون كما هكلاته سايوكو سايوان يا الله انكار سبتو كذا بوهلا كيروت كتردو بوهلا اياوكا ليلا بوتا يمي كير عجل يمي لون رجم كي يمي لون تقر وفرام يمي لون كتن بلو كيرو يميانا بيان لك ما هكلاته إن السويس لعمل يكبل على اللبلة تسبع دركوة وإذا لقوا الذين آمنوا الذي آمنوا تنساقينوا قالوا آمنا آمننا للألو وإذا خلى بعضهم إلى بعض قالوا عندك للأوغار سيهون نجموا من إبا والألو أتحدثونهم بما فتح الله عليكم الله يقلت أن لا تشون الله يساوق أن تشون تنقروا أن تشون لا تشون ليحاجوكم عند ربكم إجيتها تشوزندا ليكراكرواتو زند أفلا تعقلون أمروا إلا تشهم منه أولا يعلمون أيوكم من اندلم أن الله يعلم ما يسرون وما يعلنون الله سبحانه وتعالى يفا يمي عربوتن امونا بمستر يمي سروتن يمينا يمي عوروتن يمي عسيروتن هلو يمي عكمهونون أيوكم من اندلم እነዚህ አንቀጾች ካየነ የሰው ልጆች ልቦና ከድንጋ የደረቀ የሚሆንበት እንዳለ አይተናል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ኢነ ፊል ጀሰዲ ሙድጋ በአካላችን ውስጥ አንድ ብጣሽ ስጋ አለች አሉ ኢዛ ፈሰደት ፈሰደል ጀሰዱ ኩሉ አካሉ ሲበላሽ ሁሉም ያቺ ቁራጭ ስትበላሽ አካሉ በሙሉ የሚበላሽበት
وإذا صلحت صلح الجسد كله. الصلاة ستستكاكل أكانوا بمولي يستكاكل. ألا وهي القلب، ألا وهي القلب. عندهم من لاتا كان لبنا لبك تستكاكل كل ما كان يستكاكل لبك تبلاشه كل ما يتبلاشه. لا تكثروا الكلام بغير الله بغير ذكر الله على النبي عليه الصلاة والسلام. الله أنك ما وسعت بستكر وريت تابزوار. فإن كثرة الكلام بغير ذكر الله قسوة القلب. الله أنك ما وسعت بستكر بعل وري ما أمزر لب يادر القلب. وإن أبعد الناس من الله القلب الكاسي. الله زند كسوت هلو روق مالت لبو يدرك أسونه. الله يتبكى الله قلبات جن يدرك اللي. لا تعمل أبصار ولكن تعمل القلوب التي في الصدور. ما التاور مالك ياين ما التاور عيد اللمان الله ما التاور مالك لبو ناس التاور نو. النذي آيوج ميسايون يسول جوج يا الله سبحانه وتعالى هب يتاسو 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 يهدونا لبوناتشو سكما تدرس هيدا كدين جاي يبلت أدرق سكما يدرس. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. كزياس أفتطمعون أن يؤمنوا ما نمسوا بندها اللا وانجلوس يتزفقوا تنسوك ليسلموا يتلالو لماتوا يتلالو بلو ماتش أنك بزو من دل اللبت يا ملك تال. سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. علوا ليلو تكو اندي بقلت يتنك رباتشو النسون النزيون عجو. كذيا أمي قربه يا الله قال يمي السمى مهنونم يا استمرنا. الله سنقر الله يتنقروا يمي السمى قالنو نقول الله لنقروا جمس عاللو مالتنا صوت عاللو بيبان تقري اللو مالتنا. أحباش مبال بودن كالنسوة في تنبيه نبارون آي الله سبحانه وتعالى نقروا بجمس بفيدن آي بالم منونا. بني إسرائيل وتشمن على الله أفتطمعون لنيا لمسلمون تصفات هذا قال لاتو أن يؤمنوا لكم بني إسرائيل ليأمنوا لاتو. وقد كان فريق منهم كالنس معكل ينبودن على نبرة من دي يسمعون كلام الله ثم يحرفونه. يا الله أن قال سمتو يملك آية يا الله قال يسمع له. وإن أحد من المشركين استجارك إيش فأجره حتى يسمع كلام الله. سلذي الله قال نقدروا يمي السماء يمي النببنه صوت وحرف. صوت لا تشبه الأصوات وحرف لا تشبه حروفنا نحن. أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله. بتككل يسول جود يا الله قال يوقو يكيروا ندبر ما يتنا ها سو قلب سوج قلباتو سيدرك دفرتاچو سول ما بدل አይደለም كفطاري غارم مغافطن بقلالو نمياوت من نون علل نو ميلو يوقو على من بعد ما عقلوا وهم يعلمون. ايهودنا منافق بحرياچو عند نو يميل نجر الذي ياسيال الذي كيف نعجنه على أيهودنا منافق عند مهون منافق وشين الله من على قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون. أزيز وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلى بعضهم إلى بعض قالوا أتحدثنهم بما فتح الله عليكم ليحاجوكم عند ربكم. لا نقروا نفكرنا ليلام ليلام سمكم بكى
وشتن اونت ارغو لما سامن مموكر معناتها ده اونتن على مكبل كون اونت يا ازو اكار دمو انداي غدو تتنققو مهد معناتنا اكو نفقنا معنات بقى اني ما غباي كمن معنات طالب انذيم غار انذيم غار بلو لما نقول الله سبحانه وتعالى وسطنم لاونم مسترونم يفاون نغرم يمياوقبن نو بلو يمياقلو سوت كالله غار اندما يطالون بغلص ياسينا او لا يعلمون ان الله يعلم ما يسرون وما يعلنون بني اسرائيلوش بني بابار نبر لا تحدثوا اصحاب محمد بما فتح الله عليكم مما في كتابكم ان انت تورات لا انجيل لا ينبباتو تنغر لمحمد سوت عتنغرواچو عتاسامرواچو جيتاچو زندا يكراكرواچو حالنا اها بالمك بالمنغرواچو سايتيقو አንዱን ጥሩ አንዱን አንጠልጥሮ ነው አሁን እንግዲህ ሙቶ መነሳተን ያመኑ ይመስላሉ አይደል ሲባሉ አዚያ ሲገናኙኮ እንዴ እንዴ ነግረውን ነበር ሊሏቸው ነው ባለመንገራቸው እኮ ይጠይቋቸው አሉ ኡመት መሐመድ اسال الله ربي ان يوفقني واياكم لما يحبه ويرضى انه نعم المولى ونعم النصير السلام عليكم ورحمه الله وبركاته